شاہاں دا شاہ زمن شہنشاہ، شاہ شاہاں دا شاہ زمن شہنشاہ، یعنی مشکل کشا یا علی یا علی، یعنی مشکل کشا یا علی یا علی۔ زمن شہنشاہ، یعنی مشکل کشا یا علی یا علی۔ شاہ شاہاں دا شاہ زمن شہنشاہ، شاہ شاہ شاہاں دا شاہ زمن شہنشاہ، یعنی مشکل کشا یا علی یا علی۔ یعنی مشکل کشا یا علی یا علی۔ تیݙا رتبہ بلند ہے بلندیاں کنوں، تیݙا رتبہ بلند ہے بلندیاں کنوں۔ توں بلند مرتبہ یا علی یا علی۔ توں تاں من کنت مولا دا عنوان ہے، توں تاں من کنت مولا دا عنوان ہے۔ توں تاں من کنت مولا، توں تاں من کنت مولا، توں تاں من کنت مولا دا عنوان ہے۔ توں تاں من کنت مولا دا عنوان ہے، توں تاں بعد از نبی جڳ دا سلطان ہے، توں تاں بعد از نبی جڳ دا سلطان ہے۔ تیݙا ہتھ نپ تے آکھے رسول خدا، تیݙا ہتھ نپ تے آکھے رسول خدا، توں ہیں میݙا بھرا یا علی یا علی، ہاں توں ہیں میݙا بھرا، ہاں توں ہیں میݙا بھرا یا علی۔ جیویں رشتہ ہے ہارون تے موسیٰ دا، جیویں رشتہ ہے ہارون تے موسیٰ دا، جیویں رشتہ ہے ہارون تے موسیٰ دا، اونویں آپس دے وچ مصطفیٰ مرتضیٰ، اونویں آپس دے وچ مصطفیٰ مرتضیٰ، ہاں اونویں آپس دے وچ مصطفیٰ مرتضیٰ۔ پتر سردار جنتیاں دے ݙو ہن تیݙے، پتر سردار جنتیاں دے ݙو ہن تیݙے۔ ہاں بابا حسنین دا یا علی یا علی، ہاں بابا حسنین دا یا علی یا علی، ہاں بابا۔ ہک ٻیا چا ݙساواں میں قول نبی، ہک ٻیا چا ݙساواں میں قول نبی، ہک ٻیا چا ݙساواں میں قول نبی، حق علی نال ہے، حق دے رلے علی، حق علی نال ہے، حق دے رلے علی، حق علی نال ہے، حق دے رلے علی۔ جتھ رلے ونڄ ولایت دا ہر سلسلہ، جتھ رلے ونڄ ولایت دا ہر سلسلہ۔ ہاں مرکز اولیاء یا علی یا علی، ہاں مرکز اولیاء نام تیݙے کوں جڳ دے جری من گھنن، نام تیݙے کوں جڳ دے جری من گھنن۔ نام تیݙے کوں جڳ دے جری من گھنن، علم عالم سخاوت سخی من گھنن، علم عالم سخاوت سخی من گھنن۔ توں صبح شام آہدے ہیسے دوستو، توں صبح شام آہدے ہیسے دوستو، سر کوں بے زر جھکا یا علی یا علی، ہاں سر کوں بے زر جھکا یا علی یا علی، ہاں سر کوں بے زر۔ نبی جڳ دا سلطان ہے۔ تیݙا ہتھ نپ تے آکھے رسول خدا، تیݙا ہتھ نپ تے آکھے رسول خدا، توں ہیں میݙا بھرا یا علی یا علی، توں ہیں میݙا بھرا یا علی یا علی۔ شاہ شاہاں دا شاہ زمان شہنشاہ، یعنی مشکل کشا، یا علی۔